مٿي کي ڦيري، مٿي کي ڦيري، هو مٿي کي ڦيري، مٿي کي ڦيري. مٿي کي ڦيري، مٿي کي ڦيري، هو مٿي کي ڦيري، مٿي کي ڦيري. او نڀاڳا اٿو ڙي نڀاڳا، نڀاڳا اٿو. ڪهڙو بابا گهنڊ جو جهاز ٻڌي هوندي. ٻڪرين لاء گاهه ڪري. اڙي اٿ ٻوڙا اٿ بابا ته سڏئي. اٿ ٻوڙا اٿ ٻوڙا اٿ. اڙي بابا ڇا ٿيو آ؟ اٿ گاهه ڪم تي هلو بابا ته چئي. غم آ ڪنهن جو غم آ؟ اٿ نڀاڳا اٿ. گاهه تي هلو انڌا ٻوڙا اٿ. باهه باهه ٻاريندو. ها ٿي آ ڏاڍو اهو باهه ٻاريندو. اٿ ته سهي. اٿي ٿو يا نٿو اٿي ڙي؟ اڙي بابا ڇا ٿيو آ؟ گاهه ڪري آ گاهه مال لاء گاهه ڪري آ. او بابا ٿو چوي مال لاء گاهه ڪري آ. ان نڀاڳي مون ته اڙي آسي اسان. چرڙ ترڙ منهنجي مٿي ۾ لڳي. ڀڻيندي ڪير ڀڻيندي ابا؟ وڃ قرآن کي ڀڃ وڃ. اوڙاڪو واپار ڌاپار آهي، ٻڪري ٽڪري جو ڪونه. ها ٿو. او واپار ٻاپار ڪو آهي، ٻڪري ٽڪري جو ڪونه. پوليو پياريندي ٻارن کي. اڙي ٻوڙا واپار ٿو چوئي واپار مال جو. آهستي ته چئو ٻڌان ٿو ٻڌان ٿو ايڏو زور سان ڇو ٿو ڳالهائين. اوڏي پئسا به رهيل هيا منهنجا پئسا. ڪيس ڪندي. پئسا رهيل هيا اڳلي ٻڪريء جا. اڙي پئسا رهيل ها منهنجي ٻڪريء جا. اڙي پئسا ٿو چوئي پئسا ٻڪريء جا. پئسا پئسا. بابا ها ٻڌان ٿو آهستي چئو ٻڌان ٿو پئسا پوء ڪهڙو لڏي ٿا وڃون ڏينداسينس با. ڏيندو بابا ڏيندو. صحيح آ ڀلا ايڏا ڏينهن ڪونه ٿيا آهن. ها ها ٻيو ته خير آ نه. خير خير ٻيو خير لڳو پيو آ ني. دوا ڇو نه ٿو وٺين دوا بيماريء جي. دعا ڪي ها با دعا ڪير ڪير. اڙي دعا نه ٿو چوئي دوا دوا ٿو چوئي دوا ڊاڪٽر کائون. ماني کائون. دوا دوا وٺ ڪنن جي. يار هن کي سمجهائي ڪجهه هيترا اڳلا به منهنجا پئسا رهيل ٿي اهي به ڏجان. اڳلا پئسا ٿو چوئي پئسا اڳلي واپار وارا. مونکي ڪجهه پئسا ڏي ته وڃان مان. کيسا هي کيسا اچ وٺ. منهنجا ابا ڏاڏا منهنجي جان ڇڏ ته مان وڃان يار هن کي دوا وٺي ڏيو هن کي. ڪم تي هلون پاڻ ڇڏ هن کي هل. دم تي آ ديڳ اچ اچ ديڳ دم وري دم تي ڪم تي. مٿي کي ڦيري، مٿي کي ڦيري، هو مٿي کي ڦيري، مٿي کي ڦيري. مٿي کي ڦيري، مٿي کي ڦيري، هو مٿي کي ڦيري، مٿي کي ڦيري. ڪنهن کيسا کيسا خالي ڪونهن ڪي. ڇا جا پئسا گهڻا رهيل ٿي؟ گهڻا گهڻا مان ڪاٿي ٿو ڪيان. ٿورا هن جا پئسا گهڻا ٿي؟ ڪيسا؟ 8000 منهنجا بابو ٿو چوي هن جا پئسا گهڻا ٿي ٿو ڏي. کيسا هي ڏس کيسا. اڙي پئسا پئسا. تان ڏک نه ڪجي منهنجو پٽ ڳوڙهو آ. ڪن مهل ڪن مهل اٽي جو گهوٻاٽو سمجهندو آ. ابا گوڙ ڪاٿي آ؟ ڪاٿي آ گوڙ؟ هيڏي لڳو پيو ٿي. هن کي چئو ته هن جا پئسا گهڻا ٿي. هن جا پئسا گهڻا ٿي واپار جا هن جا. پئسا؟ ها. ائين چئو نه ڀيڻا. ايڏو ڇو ٿا تيز. گهڻا ٿي ته. پئسا اٿس 2-3 روپيا ٻوڙي رهيا. صفا ٻانهون ٻڌي توکي پئسا ڏينداسين منهنجا پيء توکي ٻانهون ٻڌي پئسا ڏينداسين تون هاٿي اوطاق تي ماني ٻاني کاء ماني ٻاني کائي پوء تون وڃجان اڙي وڃ ٻوڙا ماني چئي آ گهر اٿ. گاڏي ڪرائي ٿا هن کي ڇڏڻي وڃي. ماني چئي آ ماني. ماني کاڌي آ اڳواٽ ئي اٿاريو ٿا. گانا ڳايو. اڙي ماني ٿو چوي ماني. ها وڃ وڃ ماني چئي آ. ادا تان سڙا وٺي ويهو، ماني اچي ٿي انهيء کائجو جيئن دشمن کي شرارت کائبي آهي. قرب ڪجو اسان هن وڏي کي وٺي آيون اسان کي قرب. حاضر حاضر توهان کي پئسا به ڏيون ٿا. هتي سمجهي ئي ڪونه هن کي. دعا ڪو مهمان کي پاڻي ٻاڻي پيار، مهمان جي صفائي خدمت ڪرجو ائين چپٽا ٿي وڃن. توهان ٽينشن نه ڪيو توهان کي پئسا ٻيسا وٺي ٿا ڏيون منهنجا ڀاء. پاڻي پيئو اڳ ۾ پاڻي پيئو. هن ٻوڙي کي ڏس ته ماني کڻڻ ويو سمهي پيو گهر وڃي. بابا چئجان ٿورو جلدي ها بابا صحيح ٿي ويو منهنجي پيء جي چاليهي تي ڪونه آيا هو. توهان کائي معنيٰ کائيندؤ يا مون کي به تڪليف ڪرڻي پوندي؟ ها؟ ڀاء منهنجا ويٺو آهيان منهنجي منهنجي اوطاق تي ابا جي کٽ تي ويٺو آهيان توهان ماني کائو. قرار ٿي ويو؟ ڇوڪرا ٿانو کڻ. دعا ڪر جا. ٿانو کڻ ٿانو. دعا ڪر جاني. او هي کڻ هي. هڪ ته انڌن وارو چشمو به هڻي ڇڏيو ٿي. ماني ماني ڪرائي هاڻي چانهه جو ڍڪ پيا ته اسان وڃون دير ٿي ٿئي. حاضر بابا کوڙ چيو. شڪر الله. بابا ڇا ٿا چون گاهه ڪريو ٿا. چانهه چانهه. هن کي رڳو گاهه گاهه لڳو پيا ڪو اهڙيون ٻڪريون ڌاريون اٿئي ڇا؟ واهه اڃا چانهه پيئندؤ. ڪاٿي لڳو واهه هلي ٿو پيو ڀيڻا. نه نه توهان کي چانهه پياريون ٿا چانهه پياريون بابا ڇوڪرا هن کي چانهه پياريون. اٿار هلو. چانهه پياريون. آباد پٽ کي مٿي ڏي مٿي ڏي واهه جو ڪم ڪيو اٿس مهمان اچن گهرو بکيا بس اچي مون وٽ مان کائي وڃن مهمان آيا ته مسافر خانو اچھا بابا اچھا مهمان آيا ملائڪا تون جي ماني ماني کائي آ نه ها اڙي اڙي هيئن زور ڏي هيئن هتي ڪر. مٿي کي ڦيري مٿي کي ڦيري هو مٿي کي ڦيري مٿي کي ڦيري مٿي کي ڦيري مٿي کي ڦيري هو مٿي کي ڦيري.